يعود لي البرد. برد بزاف باسكو الفيو هذاك فريمون انسان عنده في الراس بزاف. شافي على دارهم، ما عنديش نيميرو تليفون سينو كون عيطت له. نروحوا ليه و دوك نلاقيكم به ان شاء الله. لا وهنايا الا هنا ان شاء الله. شابه لي ماتش هادي ما شاء الله. وشوف فيا من بعيد واش فاهم شريكي. دوك ما يعقلنيش كباب ما يعقلنيش بلا شعر. داكشي اللي شوف فيا داك. السلام عليكم. عقلتني يا عقلتني عقلتني. C'est incroyable. واش راك؟ Wesh راك يا Ça va. شيخ. Ça T'es va. devenu magnifique. Ça va. va. لاباس. لاباس. وش راك صحتك زازا؟ بخير. Ça va. Bien. راك بيان. La santé. لاباس frère. والله غير الحمد Le لله. bourlingueur. ربي يحفظك. وش C'est راك؟ très gentil. Ça va. Ça C'est va. merveilleux. Vous allez bien? T'es encore vivant. Ouais. C'est fabuleux. C'est fabuleux. Ça C'est fait fabuleux. plaisir. Toujours dans l'aventure. Toujours là, toujours dans l'aventure. Ça c'est mon fils et sa petite fille qui sont. Ça grandit, ça change hein. On est en train de faire de grandes choses en ce moment. Ça change, mais vraiment ça change. Je ne pas par là, راك عارف. الله يبارك. Eh. Ah, ça change. On pleure dans les arbres, regarde les chrysanthèmes qui commencent à fleurir. Hein, الله يبارك. imagine. Et vraiment ça change. Et tu vois, donc, regarde là-bas plutôt. Y'a Parce personne. que je suis. Vas-y, rentre direct, on va voir. Mado, vas-y, je sais pas si elle est là. Voilà. Non, elle est pas là. Pour ces affaires-là, il faut qu'elle fait loin de يعطيك الصحة. jusqu'à 3. La cuillère. Ouais, il manque autre chose. واش عندي ما لقيتش فيه مطرح. هذه مدة على بالي. الله يكثر خير السيد هذا. الله يكثر خيره. ربي يجازيه ان شاء الله. ادعوا له مع هذا مكان. ادعوا له بالخير. صباح الخير. حياة اليومية تاع محمد. Ouais, il se met au pas. Bonjour papa. T'as vu, il est prêt. Du café ça. Hein? Du café. C'est du café vert arabica. Ouais, là, on le grille, tu vois. Donc, ça y est, il est à la fin. Ah, ok, mais. Ah, regarde. Tu vois, on l'étale. Le meilleur café du monde. شحال تشد لك هذه؟ Hmm? شحال تشد؟ Allez, Ouais. ça dépend des invités. Ça dépend des Et invités. ça va tenir 3-4 jours. 3-4 jours. Et... وكاين بزاف les invités. Oh là là, il y en a beaucoup, oui. Les gars, ils jouent pour le café. كاع يجوا pour le café. Ah ouais, ah ouais. Là, j'en ai un seul, surtout, c'est il boit du thé. Mais sinon, tout le monde, le café, le café, le café. Donc, je le mets là. Et on va les s'en préparer, hein, d'accord? Ok. Ça, c'est du savon naturel. صابون. Et هذا savon. تقدر rien qu'avec ça, dire on fait une machine à laver, ça te lave le linge. Voilà, tu vois, regarde. Rien que là, tu fais ça. Et ça te lave les mains. C'est un savon naturel. Tu vois, regarde, la mousse déjà, elle commence. Tu vois, et la mousse. Ouais. Ou chauffe les mains comme elles sont propres. Et par rapport à cette couleur. Ouais. Ou هذه la graine تاعهم. Tu vois? Là, on va les... هذه باش تغرسها. هذه نقصوها. On va la mettre en plaque, une par une, et on va les mettre en serre. فهمتني؟ ou d'ici le printemps prochain, اللي يخرجوا ونديروهم en sachet ونزيدو نكبروهم et après on les tourne. D'accord. Tu vois, on met ça. وهذا c'est l'oranger dosage. On va récupérer sa graine. Tu vois? كيسموه بالعربية هذا؟ بالعربية ça n'existe pas. Les Indiens يقولوا, tu sais, c'est l'oranger dosage. Chine, t'as les Osages. Les Osages, c'est une tribu d'Indiens en Amérique
وين ينور هاد l'arbre يعطي هاد لو فروي مي l'arbre ها هو tu le vois le grand هاد l'arbre il l'utilise pour faire des arcs et des flèches اوكي. هذا وهاد l'arbre avec la peinture نتاعو ils font la teinture نتاعهم تاع لي زانديان. voilà ils font la teinture mais nous en ce qui nous concerne حنا هذا c'est très très bon pour l'eczéma. اوكي. Tu vois, il est vendu. تلقاه راه يتباع ça commence à venir. تداوي به l'eczéma وتداوي به وقت un cancer ما نعرف lequel. Mais en tout cas c'est une plante médicinale. صح. Mais حنا si on le fait c'est surtout parce que في الصحراء يبغي le calcaire هذا ويعيش bien. Et une fois qu'il a fait ses racines, il n'a pas besoin de beaucoup d'arrosage. ما يسحقش بزاف الماء. Voilà, c'est surtout pour le bois, pour la majesté de l'arbre. D'accord. Ou je les récolte et je les donne à des gens pour se soigner. Et, viens, on va boire un petit café. Ouais, c'était au mois de novembre, décembre. Mais elle n'était pas venue en printemps, l'été. Non, non, je suis pas venu en Parce que printemps. Parce qu'il y avait le Covid après. Ouais, parce que maintenant, le jardin, il est en train de s'endormir. D'accord. Donc il est. Non, mais ça va, beau. il est bien par rapport à la fois passée. Ouais, mais si tu le vois en été, Ouais. alors là, t'arrêtes ton voyage parce qu'il y en a. Et voilà, je mets le café. Après, autant être traditionnel, on prend le moulin traditionnel, il est plus vieux que moi. Maintenant, je le Plus vieux respecte. que toi. Il est plus vieux que moi, oui. J'en ai un autre, il est plus vieux que mon grand-père. شحال في عمره هذا؟ Regarde. هذاك هذاك ديال عليه. Regarde. C'est le premier modèle, il doit avoir plus de 100 ans. واو. Regarde, il n'y a pas de sécurité, il n'y a rien. Et si tu mets ton doigt, après, à la khère. Allah. C'est Peugeot, regarde la sécurité. Tu vois, j'adore. C'est un bois, c'est du noyer. Bon, voilà. Attends, j'attrape le café. Ouais, maintenant je ne l'attrape pas. Hein. Attends, voilà. Viens ici, monsieur. غير تكمل تلحين يدخل المدينة Qui est plus faut que je le prépare. Tu vas voir le résultat. تحس باللي ناتشورال ماشي كيما شكال اللي نشوفهم حنا في الجزائر عندنا. تحس بالقهوة. L'odeur, c'est la moitié de la dégustation. Il y a une odeur dans le café, c'est qu'il y a une raison. Et normalement, rien qu'à l'odeur, tu reconnais le café. Il y a un arabica, un robusta, de bonne qualité, mauvaise qualité. Non. Un café fait avec amour. Maintenant, le goût, il doit y être. Alors, je ne le sucre pas trop, mais le goût, il ressort. Attends, je ne sais pas, le morceau. Il va te plaire. Il n'est pas très fort. Hein. Il est bon. T'as vu? سقاويت معاهم وقعدت معاه كسرت معاه شويه 50 كيلو على الغواط. بسم الله يا ربي. الساحة الفونت صادل. السلام عليكم. شنو الحال؟ بخير. الحمد لله. وراك هامل انا هذا في الغوار. تمشي علاش؟ هايداك مغامرة الحاج. داخلة في المغامرة. ما تركبش كاع قبل. ما يركبش. هلا حبيت تركبني؟ ايه راح نمشي. ربي يحفظك. هيا صافي. الله
الله يحفظك بابا. حب يركبني. يا وداني حاك يا غير حاجة حاك. نوطوزين شوية. عرضوني على قهوة. عرفتي على قهوة؟ ربي يحفظك. هاد كرسي. قهوة تاع الدار. حامية. تصور فيها يا. لازم نصورها. نوثق كلش، انا نوثق كلش. من راك جاي؟ من الجزائر. منين من الجزائر؟ من العاصمة. واش بلاصة في العاصمة؟ الجزائر 14 ماو. باكرون بوست. ايوا قول لي وليدك جرام بوست خويا العزيز. قلت لك العاصمة. يا خويا تاع عمان. لا بوست يا اخو. لهم شحال؟ عندك ساعة و8 دقائق. شحال كيلو؟ 10 كيلو. لا 8 كيلو. 8 كيلو درت فيهم ساعة و8 دقائق. الله أكبر. حساب وراك تحت الإقامة الجبرية ما تقولش راني نمشي وحدي في الطريق. عسيتوني. حبيبي لا ماشي حسد. لا عسيتوني ماشي نعسوك عسيتوني. نعسوك منين راك جاي وين راك رايح ولمنك واش تكون. ربي يحفظك. ايوا الله يحفظك ربي يحفظك. اي والله اشرب قهوه خويا تاعنا تاع البلاد. حق الفونصار شريك. لحقت الريح. ان شاء الله راكم تسمعوا فيا. لحقت البلاصه هذيا اللي ما فيهاش سحابه. تحت وين كنت، وين كاين سحابه وين كان طيح الشتا. ان شاء الله راكم تسمعوا هذا المكان. لا غالب ما كاش لي مويه. لا غالب طبعا بلي كاين. عادت لي بيبري واحد 10 كيلو نلحق لا بومبا ايسونس. و راني ماشي اليوم واحد 40 كيلو. 40 كيلو اليوم راني ماشي. قعدت لي 10 كيلو وفا كي نكمل 10 كيلو تولي 40 كيلو. نديرها في واحد ساعة ونص قريب 2 سوايع. وقبل ما تبدا الشتا فور باسكو هذا بدا تسق ديك الحلق شراهو. نلحق نبات ديريكت فيها ومن بعد غدوه ان شاء الله ندخل للغوات صباح ان شاء الله اذا تضرب. نورمالمون هكا لحقت لا بومبا ايسونس. خلوا كاين الماء. توضاو نصلوا. كاين مصلى. كاين ريستورون. كاين كلش. هانتيك شوفوا بلاصه وين نرقدو برك. صاليت لاطوف اليوم بعيد على البومباج ما يجينونيش الكوامن هادوك. انا صاليتها غونفليت كدا منا. ندخل كلش ما نخلي والو برا. تصبحون على خير. صباح الخير. ذهبوا للغواط اليوم ما شاء الله. هاي الغدا نيل بار كالعادة. دي كومبيت. دوك راه نسقاو هنا في القهوة هادي. سقهويت خليت فلاتي روبوزيت شويه. خوش روبوزيت بلا وين تما الجيريا يا اخي بور ما ينوض يروبوزي 10 كيلو على الغوار. بسم الله. طبعا لاباس صافي بخير. راك تمشي. لاباس. لاباس الحمد لله. وصل قدام. ربي يحفظك. والله يعطيك الصحة. والله تمشي. لا حاب نمشي حاب نمشي حاب نمشي. هات براسك. ربي يحفظك. يعطيك. الأقوار. أنا كيما البلدية تاع الغواط راني نستنى في واحد الإنسان واحد صاحبي باش يجي ريكيبيريني. عندي بزاف ما شفتوش، عندي بزاف ما تلاقيتوش صافي هاد العامين هكذاك.
نشوفوا وبالك ندوز الليله هنايا اليوم في الغواط وغدوه نكمل تليفون لك تبارك. سنيتو عيطت له ما جاش، معليش بالك عنده شغل ولا كاش حاجه ولا راني في الخرج. وليك وروه هذه جوجها معايا. اخوتي هذا الانسان والله غير جوزت معاه 3 ايام في الغواط ما شاء الله، والله يكثر خيرهم الناس. جلفه ثانيك كاع بلا ما نسمي الاسامي كاع ياك ناس الجلفه كيف وكلوني شربوني ركدوني. حاجه ما خصتني كيف في الغواط ثاني كلها انا حاجه ما خصتني الحمد لله. ناس الخير وين تروح قال لك ديرها بيضه تلقاها بيضه، ديرها كحله تلقاها كحله. هذه هي المهم. خلوكم كبدوا لافونتير دقيقه بصح اصبر دقيقه. واش صرا 3 ايام هذه لازم تعرفوا واش صرا 3 ايام. بصح ماشي دوكا الحلقه تاع اليوم خلصت، الحلقه الجايه ان شاء الله. السلام عليكم. نهار ايه رانا مادامنا رانا في الليل مش 10 هاي شهر الساعه ما كان ريزو، ما كان كونيكسيون، ما على بالهم الناس باللي انا هنايا ولا هنا. لو كنت تعيط كاش ما يطيحكاش روشي تتغلق علينا لاكروت. كيفاش باي سلام. باي والله غير باي سلام. كاين الخفاش ياكلك. ندخلوا دوكا لاكروت في الليل. بون كوراج.